بابا توکي هينئر خبر ئي ڪونهي، تون ماڻهو جي منهن تي پيو کنگهين، پر توکي ڪا خبر ئي ڪونهي. هينئر توکي خبر ڪونهي ڪرونا لڳي ويو. پاڻ وارو هار ئي ڪونه وڏو، ان جي پٽ مون الو کي ئي هٿ ڪونه ڏنو، هينئر ته ڪرونا لڳي ويو. ان کي مون چيو پري ٿي وڃ، ڪرونا لڳي پئي آهي. لاخانا لعنت هجنئي، هاڻي معنيٰ ڇڪ به نه ڏيون، هن کي هٿ به نه ڏيون، ڪهڙي ڪهڙي بيماريون نڪري پيون آهن. هي انگريزي لابي جو طريقو آهي. اڳي چوندا ها نه هيلو، پاڻ سنڌي ۾ چوندا آهيون اسلام عليڪم، سلام جو جواب ڇٽو، هٿ نه ملايو. يهودي لابي ٿي وئي. توبه نعوذ بالله توبه. اي بابا توکي ڪهڙي خبر، اسان يونيورسٽين ۾ رهيا آهيون، اسان کي هر شيء جي خبر آهي، اسين پڙهيا آهيون، ٻاهر شهر ۾ اسين وڃون ڪريون ته اسان کي خبر آهي. هتي پنهنجا ٻهراڙي جا ماڻهو سوا ڄٽ ڀاڪر پايو پيا ملن. اهو ڪنهن سان ڪونهي ملڻو، ماڻهو هٿ هڪ ٻئي کي ڏئي ٿو ته هٿ ۾ ان جو جراثيم جيڪو آهي اهو ملي ٿو ڪري ٿو ۽ مهرباني ڪري جڏهن به ڪيڏانهن ڪم ڪار يا ماني ٻاني کائو ته هٿ پنهنجا سٺي طريقي سان ڌوئي جا مهرباني ڪري. ڀلا هي منهن تي ٻوري ڪهڙي پائي ويٺو آهين؟ اڙي ڏس نه بابا يار، توهان ٻهراڙي جي ماڻهن کي ته ڪنهن شيء جي خبر ڪونهي. هن کي انگريزي ۾ ماسڪ چئبو آهي. هن کي منهن وات منهن تي پائڻ سان نڪ مان ۽ وات مان جراثيم اندر ڪونه ٿو وڃي سگهي. ٿوري سجاڳي آڻيو. اڙي بابا، اسان ته سڄو ڏينهن هتي هلون پيا، رب تي توڪل آهي. توهان ته هي ماسڪ چاڙهي ويٺو آهي، ماڻهن کان پنج پنج فوٽ پري ٿا رهو. سڀ شيء الله جي هٿ ۾ آهي. اسان ته رات جو به دوستن سان گڏ هوندا آهيون، رات جو اگر توهان ماسڪ پاتو آهي ته ڪنن مان ته کلا پيا آهن، ڪنن مان ۽ جسم ۾ ڪئي عضوا کلا پيا آهن، ڪٿان به جراثيم وڃي سگهي ٿو. رب تي توڪل رکو رب تي. سلام عليڪم پري ٿي پري ٿي ڪرونا لڳي پئي پري ٿي پري ٿي مهرباني بابا. ويو ويو ويو. اڙي خانو اڄ وري تون هتي هلين پيو. توکي جاويد ڪورياري هوٽل تي شهر ۾ لڳائي آيو هوس لڳي ٿو وري ڇڏي آئين ڇا؟ نه سائين هوٽل ڇڏي ڪونه آيو آهيان. سائين پنج ڏينهن کان وٺي سڄو بدين شهر بند پيو آهي. اهو کرونا وائرس چون ٿا آيو آهي. سائين توکي ته خبر آهي ڏهاڙي ڪمائڻ وارو ماڻهو ٻچڙي وال ماڻهو آهيان سائين راتو ڪرا ٻار لنگهڻ ويٺا آهن. مهرباني ڪري 200 رپيا ڏيو اٽو وٺان. يار خانو تون رو نه، توکي پئسا ته آئون ڏيان ٿو اٽي جا، پر ڏس اهڙا ڪئين ويچارا بيروزگار هوندا، ويچارن جو ڪم کوٽي ٿيو هوندو، پر حڪومت کي ڪجهه امداد ته ڏيڻ گهرجي، ويچارن جو جهان ڪيئن هلندو هوندو. وڏيرا سائين وڏي مهرباني تنهنجي، پر اهو اڄ ته تو مون کي 200 رپيا اٽي جا ڏنا، پر جيڪڏهن اڃا 15 20 ڏينهن اهو شهر بند رهيو ته پوء منهنجا ٻچا ته يار لنگهڻ مري ويندا يار. جڏهن بيماريون اينديون يا ڪا ٻوڏ ٻوڏ ايندي آهي نه اسين غريب ۽ ڪسبا آهيون يار. ابا هي ڏس هينئر واٽس اپ تي تازو تازو ميسيج آيو ته اٽلي ۾ هڪڙي ڏينهن ۾ 790 ماڻهو مري ويا آهن. اهو به ائين پاڻ وانگر اعتبار ڪونه ڪرڻ ته بڻيا هي ڇا آهي ڀروسو لاڌي رکو هي ڪرونا ڇا آهي ڇا آهي اهي به ايندا هئا پاڻ وانگر ائين ڀانڪر پائي ملندا هئا مهرباني ڪري ڪنهن سان ڀانڪر ٻانڪر نه پايو پري رهو. ڪهڙي پڻي واري ڪٽلي. اٿي اٿان. ماڻهي کي سويل اڙي چيو ٻه ڪوپ چانهه موڪل. وڃ چانهه کڻي اچ وڃ. اٿي. ڪٽلي ڪٽلي ڪٽلي. هيڏانهن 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 هيڏانهن. اڙي ابا اوهين هن کي ڇڏيو هي ته ٻهراڙي جا ڄٽ ماڻهو آهن اوهين مهرباني ڪري ماسڪ وٺو منهن تي چاڙهيو مهرباني ڪري ماسڪ وٺو ۽ براء مهرباني. چپ ڪر وي وي يار ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو يار اسان غريبن جي ڪجهه پار ته لهو امداد ڏيندا هجو اسان مري ويا آهيون خدا جا قسم ڏياڙي وارا ماڻهو آهيون ڪجهه پار لهو يار ها. هن ڳوٺ ۾ ٿڌڙي ٿڌڙي هير پي لڳي، ڇا جي ڪرونا وائرس ڇا جي ڇا، سڀ شيء الله جي هٿ ۾ آهي. يار ٻڌو هي ويڊيو ڀلي پي لڳي لائيڪ ٻائيڪ هڻوس ها. ۽ جيڪڏهن پسند آئي هجي ته براء مهرباني ضرور سبسڪرائيب ڪريوس.